እዚህ ድምጽ ሓርነት እዩ ድምጽ ሓርነት በሓልዮት ኤርትራዊ ዴሞክራሲያዊ ማሕበር ናይ ሰልፊ ዴሞክራሲ ህዝቢ ኤርትራ ካብ ከተማ ካስል ዝመሓላለፍ መደብ ፈነወረዲ እዚ መደብ እዚ ወትር ሐሙስ ካብ ሰዓት 5 ክሳብ ሰዓት 6 ናይ ምሸት ኣብ ዘሎ ግዜ በአንቴና ኣብ 105.8 ሜጋሄርዝ ብካብል ድማ ኣብ 97.8 ሜጋሄርዝ ዝፍኖ ኮይኑ ዓርብ ንግሆውን ካብ ሰዓት 9 ክሳብ ሰዓት 10 ኣብ ዘሎ ግዜ ይድገም ብኢንተርኔት ንእትከታተሉ ድማ ፍራይስ راديو كاسل إلكم مستأتو أمول عالم زلكم بقطع كسمعنا خمت تخلو نحبر ዝخبركنن ዝخبركمن سمعتنا خمي يقنيهم كسام موداتا مدبنا مسانا خصنحنا عدمنا نلوم حموس اسران كلتن غنبوت كلتشحن اسران حموشتن قربنا لكم زلنا مدبات بقدامنت اواناو سومناو زيناتات كلونا يوم قصيلو 34 عمت دحر نصانت وين اب قال سحرنت زبل رئيس عنقد سلف ديمقراسيز بإرترا كله نايو أم هو الداتا دما نحدش بدهو حدش أقطعتما زبل ناي كفل عيا زينا سلف ديمقراسيز بإرتراحات تا كنبابيو أمونغون مروصات موسيقاتات اللونا بروخ مشت سناي مكتتان سيدي وصاح الماين عزنت يا خلوص بين ترا يركب يود سمع السنين وحصل زد يا خلوص صيف الزعزنت تراوي دكات عين كيف تحزع سنت ببلون خنت بمري سكا بمري سنت
كبرات سمعتنا كابزي كابستلنا فراس رادي كاسل سلامتنا مقدم للما حموس عسران كريتن قنبت تشحن عسران حمشتن زدلنا زينا نقرب لكم بقدم من نتقن أرستاتو أسنا دايش ما قل لي فستيفال فرانكفورت تشحن عسران حمشتن كالأي أخي بقى أكايدا هو حاد كابوليتكا ودبنت تسريزا أوروباو تكال بوتري إيرتران إثيوبيان زحادرو سخفتا ملكتا أبومبر سنة أمريكا أمبراق أفريقيا قدما منستر السودان تمزيزو وقوين كأسئلو زبليوم زرزور دماء تحرز حصر مساقاقرة مزيكا كنسمعكم منها قاري وخم تزدل انت زي سكوما اللبتات كاين دفعتين تحدما أنا قيم تنيري أدلخو كنبر يدما تنيري أدلخو كنبر يدما اللوم ياك ساب تزبط حرارات كساب زبط تسفين معدخو عيوين عيخو الله وسلا زلفو قدني دماغلو سعر الحرم هنقزي وندعال وربدا يبزحو سعنين سبلا اقري مع صدقينو الشقر حيال قوينو كيناتو توقاني إلي مع السلمو عقم نفسي حريسي زركابي كاميسي عسناني نفيسي كبرات سمعتنا كابز قصيلنا مكتتالكم أي فلينا نابلنا زرزر زينا نقرب لكم السنة رأيت شماقل فستيفال فرانكفورت تشحن أسران حمشتن قال أي أخي بقى أكايدا نايتي أبتحتي مخصب ألبو إيرتراوي ديمقراسياو محبر أب جرمن زكايد فستيفال فرانكفورت تشحن أسران حمشتن زقومات السنة رأيت شماقل بوليتيكاو حيلتات إيرترا قال أي أخي بقى بعد 10 سلسة حمشتك تشحن أسران حمشتن بمراخب بزحان زوم أكايدا شماقل فستيفال بعسرة أبارات زقومات كوينا زما كلوا 3 أحوات سميا ساتون دما حوص هاي قلتا أبو أمبر حبتنا فاتنا نوري قداميتي مكتل أبو أمبر حاو تيدروس سقاي كالاي مكتل أبو أمبر كخونو نبصم سريعهم أصيلا زحالفة تمكرو ناي فستيفال تشنع سنة معتن بدقيقون بزرزرون حسابنا حساب تلاويتا نفسا أبربعته ناي سرح كجلتات مغيلا بستمت سرحتا تعممن زودليو مصنعتن كقبرا وسينن فستيفال فرانكفورت كتشان أسرع حمشتن كاب علت حاد نهاسي كساب علت 3 نهاسي كتشان أسرع حمشتن فرانكفورت هاجر جرمن ككاديو أبتا أخيبا كرتا كاب لعلوات أو هاديت شماقلة تساتيفهم آلاين مريح مبقسن زخون سند مقراب لأخيبا عوتن مهارن حقازم كوينو أخيبا بملؤو بصمنا سمعو كتقملو أسميرلو هو حاد كاب بوليتيكا ودبنت تسريزا بهراو مرجع بورد إثيوبيا هزباو ويان حرنت تجراي هو حاد كاب 10 سلسة جنبت كتشان أسرع حمشتن جميرا كاب بوليتيكاو ودبنت مسرازا كم زفلته مربب حبريتا إنسايدر إثيوبيا حبيرا اتبورد أقدمو اون قبل عليه هو حاد ب10 سلسة لكاتيت تشحن أسرع حمشتن نسلسة أوارح تصنح جزاوي قدا وسين منبارون اتا ودب نتي ناي سلسة أوارح جزاوي قدا سلا زيت تقمتلو ملو بملو سرزا كم استقدده ابتزوص او مجلسي تقيسو هو حاد بسنكتي نخلت عمتات اب تجراي استقايدو تسريزان فطاريت رعدي تباهيلان
مصنحة مو دحرو على بريتوريا كاب فترة رعدي توصل كلا أول نتا نخمل لسلا مسحتت اتي مرسا بورد مسرت استمحايشة تسريزن صنحا سلفتاتن ودباتن كم حدش زمز جبالو أواج شحن 260 كلتن زبار كلتشحن 11 عنكس 9 شمنتن كم حدش إيه زمز جبك كبل انكلو مرحنت هو حد ما كم حدش ممزجاب زي كونه اتنبار درجانا كم لسلنا يقبا بزبل فلليات تفتيرو كاب زواتوتو لعلي حدا عمد حليفو إيو بورد مرجع إثيوبيا أبتي نمسراز أبزوصو مجلسي وحات مسرت اندغانا استمحاشة أواج شحن 330 كتن زبار كتشان 16 ممرحي قصري 15 زبار كتشان 16 كتمالو زقبا قدما كونتن قديتان تنقير واصلة زي تقبرت كم سرزا تقيسو أبرز زي هو حات قدن اتي زنبرني درجة كملسلي اللو زبلت كم حدش نختم زقب استحتتو سنداتن أسمات مرحنتان أقريبان بختام حلفتا الرقاقيتان مسكر ورقات ناي حدش ودب مس وسدت إيا ندحريت تمليسا تقاومو تسمع زلا زبل حساب اون أبتي مجلسي أسفيرو دكتور دبرتين قبر ميكائيل أبو أمبر هو حد بوغونو أبزو قربا معلتات مس مربب وين أبزو كايروك على مطيق اتم الرجاء بور كخودو سنحي مسرح قوقوي منبارو زرزيرو تسريسكم انت تبهدنا اون زقود لنا يلن إلو نيرو أتحيزو خاء ركبنا مس فدرال منغستي إثيوبيا بمسرت وعل بريتوريا كقصليو قبل اون قليسو نيرو استفلا ليو تعذبتي بوغنوم نايزا لعلي 5 عمت زعد 100 هو حد كابوليتيكا ودبنت مسراز مستيد صنحي زي متأمان تدميرو نابزل على مسحابن وطرن كمرح يخيليو زبل سقعات اللوام أوروبا وتكال بوطري إرتران إثيوبيان زحادرو سخفتا إثيوبيا كم حدش حتم ونان أفدقق أي بحري تحرم العلا أمونغو إرتران إثيوبيان سنحي كاب قدمون زي غصن زمدنا ناب وطري يعرق بمهلاو أوروبا وكميتي زمدناتات وصا قدات كم زسكفو قدم حيدت معلتات قليسو إذا زرق زلو وطري دحرتي قدم شوعات عمتات زمدنن محياشن تمليسن نابوق كي أطوا عبز فرح درجة بس يحلو إلو كم سق تغيسو إتو كمتي كابتز اسقو ملكتات كتاقسن كله منقستي أطرا عبز قربا قزي من إسيات ناب سراويت كم زغطو كم زقبره تغيسو إثيوبيا دما أبتي نغلتي أنهاجرات زراخب دوب كبتي أسوارن مكانايزد سراويتن كم زسفرت بتي زوصو صبصاب حبيرو أبودا أفريقيا فلوي دبلوماسياو أفلطو زلوم كإلاتات اون كتوتري نابسفح وتهدراوي رسمي كي عرق سقاطهم يقلصو كم زلو نايتو كوميتي سمعتا أسفيرو اتي أكل أب زحلفة 17 ميازيا 2015 اون تقدم أمونغو إرتران إثيوبيان نقلت عمتات تخيادة أعنا ووق كي دقم بزحادرو سقات أتنكغو كم زنبره أزخا غيرو زي أب هاجر جرمن كتما برلين زمدبرو كوميتي مرحتي كلتي أنهاجرات نتقراي أما أكلوم غيروم أب جيغاز أوتا أتيوم ألو كم زبالة أبتدقيمو زوصو ملأختو أملكتو زكم زيلن كله أبزق وانزي بتحدوغن بهراوي بورد مرجع إثيوبيا نهزباو ويانا حرنة تقراي كاب ود بالنت بمصر رازو بتخلوغن دما إثيوبياويان نايتعنا كإلاتات أبتا هاجر مزلو قطباوي كلولاو بستتحازي تقاوموتات يسمعو اللو سلازي إثيوبيا زي كاتي مس إرترا زلو وطري وشتاو كنتاتوين زي الشغل زخوم زلو إيو زمثل ملكتا أبوامبر سنة أمريكا أمبراغ أفريقيا جيم ريتش أبوامبر سنة حبرات منغستات أمريكا بعسر سلسة قنبت كلتشان أسران حمشتن أبقدمي كوميتي وصعي زمدناتات نايت سنة بزعبا مبراغن قرنن أفريقيا سفيح ملكتا كم زغربة نايت سنة منشتات كاب واشنطن حبيرهم إتي سنتر مقايرو مبراقن قرنن أفريقيا أب نتبه أب تحت زبل أرستي ملكتو زقربه استفلاليو إتو قداي زملكتهم مقرات بقتتات أب تساتفلو مدرخ إيو نسو أبتي سفح ملكتو أمريكا أب مبراقن قرنن أفريقان دليتن تقداسنتن كم زلوا كلنا انفولتو إيو إزي زوبا مسك أيح بحرن وشمت عدنن تتحيزو كاندي ناي نقدي منكساقسي إيو
أبزي كبابي أبتي أبجبوتو زلو وتهدراو مدبرنا قليل زي بحال عقمي ألنا نزي مسارات مقبار هاجرنا ناب كينيان صوماليان زدهب وتهدراو سرحيت تكايدلو قبل أصفحو أغريبو أتحيزو دما انتخوني أبزي وانزي أب سودان صوماليان إثيوبيان نتزوبا زهوخ زيروغو كونتات يفتر اللو إذا كونتات زي كم هوتي الشبابن نزي أمسولون نفترتي رعدي متشو بايتا زفتر إيو كم چاينا إيرانن روسيان زي أمسولو تواسأتي اون عدل زهب إيو زي دما نسأتا نايت خبابي هزبن أمريكان زرقيو كبل وسيخو سنتر جيم ريتش نقوداي سودان بفولي عيني بمرأي أب سودان نزلو كونتات كم حدا ناي علمنا حدا غنيا ترخبو غيروم زردقو أمريكاويان وحدات إيوم سوداناويان أب أزيو موليسو زقدد زلو شاقلوت يوم زركبو أب دارفور زقات أمي سنتتن بجاملا ممزبالن لأبنت زتقوسو إيوم إزد ما كتاوي ستاوي سقات أمريكا أبتكبابي إيو كلهم زوم أسكفتي في ساميتات تدميرهم نايصبو وصيت ملكتات أيكونن أبز حلفة 4 عمتات أتحزا أمريكا زحشة تقبرات يفصم كم زنبرة أزغاغيرو لومي كم أبزي زوبا زلو محازوت أمريكا أنسير كامل للاي زتقالل مخانو أتنبيهو سنة كساب 10 بليون دولار زبصح كم زحجزتا أبتي ملكتو أمزجيبو مزخلو جنا أمريكا وصيت نايزي زجبرتو دقف كم زي رأيتن دبوب سودان أب نبور ناي هاجر تكبراتن موحس سلامن كم زي بصحتن انتساتفتي اتي ركب أسمعو إثيوبيا كينيا أوغندان أمريكا أبتن قبو وفريق تكايد بزعنكف وشتاوز أقامات يحمسا اللوا إلوان إذا كنتات دما أمريكا نتي بزحات هاجرات أفريقيا مش چاينا زقبرؤو زمدنا كتقوصاصرون هاجراوي ربحا كتو حسن زقددا إيو إلوا إذا تتقسن مسوس زامودو قداتن مستقسي أمود داتا نايتي زقربه مبقسي حساب هسوط تدلاي من صار استراتيجياوي ربحا أمريكان محزنت مستي زوبا مدلدالن أدلاي أبزخونو لغزي مخانو تغيسو التحيز غاء أمريكا أبزو زوبا نعان أفريكان زربح محزنت كنهانس تدلي إياه مسبلة يتزرع على الأمودما أكال نايتي أمريكا وحستي حيالن بالسكتن ناي مقبرة استراتيجي إيو إلو إتي سنتر كونتات تفل عليها هاجرات مبرق أفريقيا زده حساسة تنتان مقرابو أمريكا ولا حتى نابز زوبا تعزز كمزلا زقمت كوينو بزعبا إرترا بتشو زي مبالغة زد تحتات يمثل قدامي منستر السودان تمزيزو وقوين كاسيلو أبوامبر لإلاو كوميتي السودان جنرال عبد الفتاح البرهان قدامي منستر كم زمززن بتيت ورورا حيلي زكايت متقعتي درون بزقادة دا يقصل كمزلون BBC حبيرة اتي بقدامي منستر نت استمزي دكتور كمال الطيب إدريس استباهلك خونن كله كلتا أبالات دكانستيو اون مبرقاون مأكلاين سودان بموكال نأبالنت لإلاوي كوميتي سودان كم استمزها اتي بعسرت تشعات تقنبت كلتشان اسرع حمشتن استزرق حزينا أفليتو اتي حدش قدامي منستر سودان كوينو استمزي حد اوان ديركتر حلوة مهراوي نبرت حورات هجرات كال اجزيد ما اب حورات هجرات صحافي محبر نحلوة استفل عليو الصوات كوينو بسرحة مغانو تناجيرو بزي كازي عبقتشان عسرتن بريزيدنت سودان نموخان مس عمر البشير توداديرو كمزنبره ابتزينا تتقيسو كمال إدريس دحريتي بغلتشان اسران كلتن بفقادو زلقاق عبد الله حمدوك بدرجة قدامي منستر سودان زمزز زلو ناي مجمريا ايو عبد الله حمدوك دحرتي ناي اسران حمشتن تقمتي كلتشان اسرا حدن علوة منقستي ابتهاجر قدامي منستر كوينو ممزازو سممع بوليتيكاو حيلتات مفتار مسانا ايو كاب سلطانو سحيبو دحريو كساب لومي بيت مخري كابينيه سودان بجزاونتيو كمراح صنيحو
إذا كم زيلن كله أتي بحبرات عرب إماراتس كم زحجز زنقرلو بجنرال محمد حمدان داقالو زمراح عطوق توروار حيلي أتي أبور السودان زجمرو نايدرون متقعتي بمقصال بحفشة أب كل كرنعات في اللاي أما براق السودان قصيلو ألو أتي متقعتي أب هسبتالاتن تمزابلتي استعقبلو بوتاتاتن كي ترفه يكايد سلازلو كبيدنا هيوتن نبرتن قدات يورد ألو اتناي مبرق السودان متقعتي بسنكتي زلو بوليتيكاوي السلالفة ناب معرباوي كبابتات إرترا كي لحم السوقو وقنات اون ألو كبرات سمعتنا نايلوم زيانانا أبزفت سيمنا لنا نمكت تالكم انا مسقنا مسكت سال مدباتنا نحرقكم سناي مكتتال
معداقا كيلو زيت يالو تقيمتك سكدا حمزب داي تريبوكا سمر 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 كدحن زاقا أطريا بايكا مساقا يزلو تساقي يزغا تمنع بدرغا بدرينا بيدكا زق معدي تفرع تغير ريمكا كبيتكا جمر أطريا بايكا مساقا يزلو تساقي يزغا سمر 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 كدحن زاقي عدي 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 يريدرا والحليب أبصغاي مترا عدي وعدي كبراز هزبا يبتعاتن علو سئينو محدرا عالم زسكاك حي سقاي زيغاتاتك أكالم كشيد أبسلي معداقا كيلو زيتا يالو تقيمتك سكدا حمزب داي تريبوكا سمر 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 كدحن زاقي كبراتن كبرانن سمعتنا 34 ዓመታት ድሕሪ ነፃነት እውን ኣብ ቃልሲ ሓርነት ብዝብል ኣርእስቲ ንሎሚ ዝተዳለወ ርእሲ ዓንቀጽ እንሆ ዘቕርበልኩም ኣስገደት ምሕረት ኣብ እየ 24 ጉንበት ቅድሚ 34 ዓመታት መግዛእቲ ተሳዒሩ ኤርትራ ደቃ ብሓባር ብዝኸፈልዎ ክቡር መስዋእቲ መሬታዊ ማያውን ኣየራውን ግዝኣታ ነፃ ዝወፀሉ ታሪኻዊት ዕለት ስለ ዝኾነት ናብ ኩሎም ኤርትራውያን መልእኽቲ ዮሃና ነቕርብ መሰረታዊ ዕላማ ቃልሲ ህዝቢ ኤርትራ ባዕዳዊ መግዛእቲ ልጊስካ ጨቋንን ተጨቋንን ዘይብላ ሰላምን ብልጽግናን ዝሰፈና ብዲሞክራሲያዊ ስርዓት እትመሓደር ሕገ መንግስታዊት ሃገር መውሓስ እዩ ነይሩ ድሕሪ ነፃነት ህዝብና ነቲ ሓቢርካ ሃገር ንምህናፅ ተቐሪብሉ ዝነበረ ምዕራፍ ቃልሲ ከም ውሁብ ወሲድዎ ስለ ዝነበረ ከም ዝዕወት ጥርጠራ ኣይነበሮን ምክንያቱ እቲ ኣብ ስልጣን ዝተወጠሐ ጉጅለ ዘይትግበር መብፃዕታት የስምዕን ይፅሕፍን ስለ ዝነበረ ኣብ ተመክሮ ቃልሲ ህዝቢ ኤርትራ ኩሉ እቲ ዝተኸፍለ ክቡር ዋጋን ዘጋጠመ ዕንወት ብርሰትን ዝሰዓበ ስደትን ምምዝባልን ህልቂት ህዝብን ጥሪትን ምእንቲ ሰንሰለታዊ መግዛእቲ ሓንሳብን ናሓዋሩን ምውጋድ እዩ ነይሩ ህዝቢ ኤርትራ በቲ ዝነበሮ ፍቕሪ ሃገርን ቅሩብነት ንቃልስን ኤርትራ ድሕሪ ነፃነት ኣብ ሓፂር ግዜ ኣብ ዝለዓለ ደረጃ ዕብየት ከም እትበፅሕ ርግፀኛ ነይሩ እንተኾነ ብሰንኪቲ ኢሳያስ ዝመርሖ ጠላም ጉጅለ ትፅቢት ህዝብና ሎሚ እውን ኣብ ትፅቢትን ቃልስን እዩ ዘሎ እቲ ጥልመት ብዘኸተሎ በደል ዘማረሩ ገለ ወገናት ኣብ ኣድላይነት ነፃነት ልዕላውነትን ሓድነት መሬትን ኤርትራ ሰጋእ መጋእ ክብሉ ይረኣዩ እዮም እንተኾነ እቲ ናይ ኩሉ ከነዕውቶ ንቃለሰሉ ዘለና ባህግታት መሰረት ነፃነትን ልዕላውነትን ኤርትራ እዩ እሞ ወትሩ ህያው ኮይኑ ካብ ምዕቃቡ ካልእ ምርጫ ከም ዘይብልና ንገንዘብ እቲ ንህዝብና ዝድህኾ ዘሎ ወፃዓ ከዓ
ምምሕዳር ህግደፍ ዝፈጠሮ እምበር ብሰንኪ ናይ ኤርትራ ናፃ ሃገር ምዃን ዝሰዓበ ዘይምዃኑ ብምርዳእ ንኽቱር ጭቆና ህግደፍ ተቃሊስና ንምውጋዱ ብሓባር ቃልስኻ ካብ ምቕጻል ካልእ መተካእታ ከም ዘይብልና ኣብዚ ታሪኻዊ ኣጋጣሚ ከነረጋግጽ ይግባአና። ቃልሲ ንምህናፅ ሃገረ መንግስትን ምዕቃብ ሓድነትን ካብቲ ኣብ ብረታዊ ቃልሲ ዝተኸፍለ ዝተሓተ ዋጋ ዝሕተት ክኸውን እዩ ዝብል ትፅቢት ህዝብና ነይሩ። ካብቲ ነዚ ትፅቢት ዘሕደረሉ ምኽንያታት እቲ ቃልሲ ኣንጻር ባዕዳዊ ሓይሊ ዘይምዃኑን ከም ውፅኢት ናይቲ ቃልሲ ድሕሪ ነፃነት ኩሎም ኤርትራውያን ማዕረ ተጠቀምቲ ክኾኑ እዮም ዝብል እምነት ከም ዝነበሮ ምጥቃስ ይከኣል። ኣብ ቃልሲ ምህናፅ ሃገር ዓቕሚ እንተዘይጎዲሉና ንመሰለ ኤርትራውያን ኣዋሲኑ ስልጣኑ ቅድሚት ዝሰርዕ ስሱዕ ምምሕዳር ክህሉ እዩ ዝብል ግምት ናይ ውሕዳት እዩ ነይሩ። ኣብ ፖለቲካ ኤርትራ ንኹሉ ብሒቱ ኤርትራ ናተይ ጥራሕ እያ ዝብል ጉጅለ ክህሉ ግምት ኤርትራውያን ኣይነበረን። ምዝ ግና ሰማዒ ኣይረኸቡን እምበር ካብ ቅድም እቲ ብግብሪ ዝተራእየን ዝረአ ዘሎን ኩነታት ከየጋጥም ስጋት ዝሓደሮም ብዓንተቦ ንምግትኡ ዝፀውዑ ፖለቲካ ውድባትን ግዱሳት ባእታታትን ነይሮም እዮም። ድሕሪ ናፅነት ወርሒ ኣብ ዘይመልአ ግዜ ሓቀኛ ፀረ ህዝቢ ባህርያቱ ሓቢኡ ዝፀንሐ ድሓር ግና ብጋህዲ ሕድር ሰማዕታት ዝጠለመን ሕማቅ ክፈዲ ዝተዓጥቀን ጉጅለ ኢሳያስ ካብ ትፅቢት ህዝብና ወፃኢ ተጋሂዱ። ንዑ ከዓ እቲ ብህዱእ ኩነታት ክካየድን ብውፅኢቱ ኩሎም ኤርትራውያን ብማዕረ ዝጥቀምሉን ክኸውን ትፅቢት ዝተገብረሉ ቃልሲ ምትካል ቅዋማውን ዲሞክራሲያውን ስርዓት ንማይ ዝበልናዮስ ንበረድ ኮነ ከም ዝበሃል ኮይኑ እቲ እምበርከ እቲ ካልኣይ ምዕራፍ ቃልሲ ከምቲ ናይ ነፃነት ኣብ 30 ዓመት ክውዳእ ድዩ ኣይፋሉን ዝተባህለ እንሆ 34 ዓመቱ መሊኡ ዝተኸፍለ ዋጋ ክምዘን እንከሎውን ኣብ ኩሉቲ ድሕሪ ነፃነት ዝተኣጎደ ግና ከምኡ ከጋጥም ዘይነበሮ ውግኣት ካብቲ ኣብ ናይ 30 ዓመታት ቀዳማይ ምዕራፍ ቃልስና ዝተኸፍለ ዋጋ ዝበዝሐን ዝመረረን ኮነ። ንናይ ህዝብና ናይ ዕብየትን ሰላምን ትፅቢት ከዓ ንቁልቁል ነቂትዎ። ከም መቐፀልታ ናይቲ ኣብ ተመክሮና ዝተራእየ ብሓባር ክቃለስ ዝኽእል ሰፊሕ ፅላል ናይ ምርካብ ፃዕሪ ሎሚ እውን ዕማም ኤርትራውያን ሰልፍታት፣ ውድባት፣ ግንባራትን ህዝባዊ ምንቅስቓሳትን ኮይኑ ዘሎ እዩ። ተበግሶ ፖለቲካዊ ሓይልታት ኤርትራ ካልኦት ንቕሎታትን ኣብ ሓድሕዶም ዝነበረ ምፅልላም ምጥቕቃዕን ምንፅፃግን ዝህደአ ምዃኑ ዘይከሓድ እዩ። እንተኾነ ጉዕዞና ትሕቲ ትፅቢት ናይ ህዝብና ናይ ለውጢ ድልየት ምህላውና ተገንዚብና ኣብ ቅድሜና ተገቲሩ ዘሎ ሓላፍነት ክንፍፅም ከም ዝግባአና ኣብዚ ታሪኻዊ ኣጋጣሚ ደጋጊምካ ምዝካሩ ኣገዳሲ እዩ። ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ከም ወትሩ ሕድሪ ሰማዕታት ኤርትራ ብምጽናዕ ኤርትራዊ ናይ ለውጢ ሓይልታት ብሓባር ዝቃለሰሉ መድረኽ ንምፍጣር ይግበር ኣብ ዘሎ ቃልሲ ከይሰልከየ ኩሉ ካብኡ ዝድለ ኸበርክት ቁሩብ ምህላው ደጊሙ ዘረጋግፀሉ ታሪኻዊ ናይ ዝኽሪ መዓልቲ እዩ። ሓይልታት ለውጢ ኤርትራ እውን ንኹሉ ተበግሶታት ነቲ ኣቐዲሙ ዝተነፅፈ ኣወንታዊ ባይታ ንድሕሪት ብዘይመልስ ኣመሓዲሩ ክቕፅሎ ትፅቢት ይግበረሉ ኣሎ። እቲ ካልእ ንመበል 34 ዓመት ነፃነት ኤርትራ ክንዝክር ከለና ጎሲናዮ ዘይንሓልፍ ሎሚ ብፍላይ ኣብ ጎረባብትናን ዞባናን ብሓፈሻ ከዓ ኣብ ኣህጉርና ዝረአ ዘሎ ዘይርጉእ ኩነታትን ቁልጡፍ ናይ ሓይልታት ኣሰላልፋ ለውጥታትን እዩ። ብመንግስቲ ፌደራል ኢትዮጵያ ተደጋጊሙ ዝለዓል ዘሎ ታሪኻዊ ኮነ ሕጋዊ መሰረት ዘይብሉ ንልዑላውነት ኤርትራ ዝፈታተን ህርፋን ኣፍ ደገ ባሕሪ ዝደረኾ
ናብ ውግእ ከይዓርግ ዘስግእ ምትፍናን ብኣትኩሮ እንከታተሎ ኣብ ዘለናሉ ኢና መበል 34 ዓመት መዓልቲ ነፃነት ንዝክር ዘለና። ኩሉ መዳያዊ ዝምድና ክልል ትግራይ ምስ ኢትዮጵያ ኣብ ዘሰክፍ ደረጃ እዩ ዝርከብ። ውግእ ሱዳን ካብ ዝጅምር ዝያዳ 2 ዓመት እኳ እንተሓለፎ ናይ ሰላም መልክዕ ኣይሓዘን። ርክብ ኢትዮጵያን ሶማልያን ዝተመሓየሸ እኳ እንተመሰለ ውሽጣዊ ኩነታት ክልቲአን ሃገራት ግና ዘተሓሳስብ እዩ። እዚ ምስቲ ህገደፍ ኣብ ዝተኣጉደ ህውከት ኢዱ ካብ ምእታው ዓዲ ዘይውዕል ምዃኑ ኣብ ህዝብና ዘሕድሮ ዘሎ ስግኣት ምግማቱ ዘጸግም ኣይኮነን። እዚ ኩሉ ስግኣታት ተደሚሩ ዝፈጠሮ ማሕበረ ቁጠባዊ ቅልውላውን ልምዓታዊ ዝሕተላን እውን ዘሰክፍ እዩ። እዚ ዘይርጉእ ዘቤታውን ከባብያውን ምዕባሌታት ምስቲ ህግደፍ መልክዓቱ እንዳቀያየረ ክመጾ ዝጸንሐ ሎሚ ድማ ጽምዶ እናጨርሐ ክፈጥሮ ዝደሊ ዘሎ ሓሸውየ ተወሲኽዎ ህዝብና መፍቶቲ ኣብ ርጉእ ኩነታት ዘይነብር ጉጅለ ክኸውን ከም ዝኽእል ምግማቱ ኣየጸግምን። ድሮ ዝውሰድ ዘሎ ግዱድ ግፋ ነጋሪት ውግእ ምድሳቕን ምእጋድ ካብ መገሻን እኹል ምልክት ስግኣት እዩ። ስለዚ ህዝቢ ኤርትራ ኣብዚ ታሪኻዊ ዝኽሪ ኣንጻርቲ ናይ ኩሉ መከረኡ ጠንቂ ዝኾነ ዓመፀኛ ጉጅለ ድምፁ ናይ ምስማዕን ቃልሱ ናይ ምሕዳስ ሓላፍነት ከም ዘለዎ ምዝኽኻሩ እዋናዊ እዩ። ዘለኣለማዊ ዝኽርን ክብርን ንሰማዕታት ኤርትራ 24 ጉንበት 2025 صناع كم قدر كوكيو زبي عاستوب الهزبي صناع كم قدم كان بعد إنسان أنتي مسلك سلام تسئلنا بكذا جزاء باسعنا قام فسر مطفينك لام بلعوم سلام قروا تسان هزبي قمتانا يقدم كان بعد عسل وعندي مسلك سلام كسلنا بكذا كذا باسعنا قام فسر مطفينك لام بلعوم سلام قروا ساعة مرنا مقداو سلام سئنا قزانا أو حدا تدريتو مسكب شعات وتتنا زين والعون رتلو إخل مليء قزانا ساعة نفيقة مقمات نغسر اللقفونا لو منسي أكل وسعنا لو منسي أكل حزننا هي وقت مكر كتما مقدزانا حتى تلوم نايتو مال سدرانا عابل لو سبت مال شقو أقري سورا ما تحتم سسبدو نفحيتو نينا عابز الطعمة أوان حبر عيايرا بابرك تكون دلع نعنا حديد كيرا أمي نبلالنا يأكل حجز تفاني ماينا بريد سلميتو دبن بنت بيلي عشاق ورزي لبام تمثل زت عزاز بزي متسين دون هالي كوقحيو
سيدني إيد كل غانا بحد عسلك بدع سدتك تاريخ صراح لهم يا جزيغا ولا يتسلم تصفيت قرتيغا يحرص لا أنبانا لو كدميغا كبرعون أنا اندمبعو حلف ساعتانك يسوم حلف إدمخ سعسعو وربنا يساب زي بالله ازقيرك زي فرحو إنا نبعنا سعسعو إنا تمنا أقبلعو حلا في تنداز أوان بنو ويايتنا دلو لاي عالم نقرنا عالم دقلو تاريخ مسرح زدبرنا حورو أنتم سبحان ران بباغبرو نخد نبرو بالعمر نخد بالعيد انبرو هاي ايدي ايدكات العلم الانسي سررتو خبك عند بعاتك دي غدي اوي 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 مرتسلميتو دبن بنت بلي عشق ورسي لبام تمثل زت عزاز بجزي متين دنهال كوقحيو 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 حزبي يبعدك سلسلة مسلكة حزبي كيد حل السلة خبريخة من باري مسلي من باركة سأنت ردينا تتصرنا دربينا قوة خمسر فتنا حد الكن تمامات نزي أمنو آمنا بسجر عن كيفنا تبتاتينو سدرنا سلام سئينا قزانا سمو أخوينو دمنا عد ولد مئغن قوينا حدك في سئينا تقاسم الله نبينا حزبي يبعد حسلمي انت مسلكة حزبي كي تحل السنة قبريخة من باري مسلي ومن بركة دك الحانم تسالي لهم دك مرحوي قريرهم ترف سدرة ترف بينا فقود بحري أبسنا فقود سهرة مدربنا هيوة تورينا بحداقا تلفا في قوم سدرنا تسموا خوينو كزانا حلم نبيلو دمنا هيا نبل إيدا إدكا غنبا مقا كزانا موتاي نفرحا موت بينا سمعتنا نايلو ما حتتانا نحدش بدهو حدش أقطعتما بزبل أرستي ببيت صحفة زينا سلف ديمقراسي زبيرترا زت دالوي نغرب لكم عالمنا بخلو نقرا أبقى تسألنا يلوط من قصقاس مسرحي تنبر اتلوط اقن وانتاوي ويقالوتاو كخوني خيليو ود سبكا مزقت على مسرح كنبرنا يقدنيو مستزي ترف مسرح عب كند مسناي
ካብኡ ምትራፍ ወይ ምቕዳም ከዓ ናቱ ሳዕቤን ኣለዎ ፖለቲካዊ ኩነታት እውን ከም ዝኾነ ተረኽቦ በዚ ዝተጠቕሰ መስርሕ ዝግዛእ እዩ ማለት ንጉዳያት ከም ድላይካ እትገብሮ ዘይኮነስ ምስ ከቢብዎ ዝርከብ ምዕብልናታት ዝግዛእ እዩ እዚ ከዓ ናይ ፈታዊ ኾነ ናይ ጸላእ ጽልዋ ዘጠቓልል ሰፊሕ ኣመር እዩ እዚ ንሕና ኤርትራዊ ናይ ተቃውሞ ሓይልታት ንርከቦ ዘለና ፖለቲካዊ መስርሕ ብቐጻሊ ብድሆታት ዝተመልአ እዩ ምስኡ ኣሳኒኻ ምንባር ከዓ ነቲ ብድሆታት ዘመክት ኣገጣጥማ ምርካብ ናይ ድልየት ዘይኮነ ናይ ግድን እዩ ብመሰረቱ እውን ኣብ መስርሕ ፖለቲካዊ ቃልሲ ምቕጻል ማለት በብግዚኡ ዘጋጥሙ ግድላትን ብድሆታትን ምፍታሕ ማለት እዩ ብድሆታትና ሓንሳብ ምስ ፈታሕናዮም ንሓዋሩ ዘይምለሱ ዘይኮኑስ መልክዖምን ትሕዝቶኦምን እናቐያየሩ ብዘይ ምቁራጽ ዝገሃዱ መናብርትና እዮም ነፍሲ ወከፍ ብድሆ ከዓ ምስ ኣመጻጽኡ ጠባዩን ባህሪኡን ሓድሽ ንኡ ዝምጥን ኣገጣጥማ ዘድልዮ እዩ ንጉዳያት ብኸምዚ ዝተጠቕሰ ገባብ ክትሕዝ ምኽኣልን ዘይምኽኣልን ከዓ ብደረጃ ውድብ ኮነ ውልቀ ሰብ ንዓቕምኻን ብቕዓትካን ዝፈታተን እዩ ብህዝቢ ዝቐርብ ናይ ለውጢ ጠለባት ኣብ መዋዳድርትኻ ፖለቲካዊ ውድባትን ናይ ምእራም ምንቅስቓሳትን ዝርአ ለውጥታት ከምኡውን ኣብቲ ብኣንጻር እትቃለሶ ዘለኻ ጸላኢኻ ዝፍጠሩ ምዕብልናታት ብድሆታት ሒዞም ዝመፁ እዮም ኣብ ሓደ ውሱን መድረኽ ንሓደ ብድሆ ንምግጣም ዝተጠቕምናሉ ሜላን ኣተሓሕዛን ኣብቲ እዋኑ ድማ ዝዕወተና ገባብ ኣብ ካልኦት መድረኻት ኣዕዋቱ ኾይኑ ይነብር ማለት ኣይኮነን ንኣብነት ኣብ ግዜ ናይ ዝሕሉ ውግእ ጉዳያት ንምውጋን ንጥቀመሉ ዝነበርና ናይ ሓቢርካ ምስራሕን ካልእ ጉዳያትን ኣተሓሕዛ ኣብዚ ናይ ሎሚ ዓለማውነት ግሎባላይዜሽን መዋእል ከም ዘለዎ ክነስርሖ እንተፈቲና ክሰርሕ ኣይክእልን እዩ ኣብቲ እዋንቲ ኩሉ ፍልልያት ብናይ ሰዓርን ተሰዓርን ኣገባብ እዩ ዝውዳእ ነይሩ እዚ ብናትና ናይ ኤርትራውያን ተመክሮ እንረጋግጾ እዩ እቲ ኩሉ ግዜ ብሓዘንን ጓህን እንዝክሮ ውግእ ሕድሕድ ምስክር ስለ ዝኾነ ኣብዚ ሎሚ እዋን ግና ፍልልያት ኩልኻ ተዓዋቲ ብትኾነሉ መገዲ ናይ ምፍትሑ ዕድል ሰፊሕ እዩ ስለዚ ናይቲ እዋንቲ ቅጥዒ ኣተሓሕዛ ብድሆታት ሎሚ ክንጥቀመሉ እንተ ኢልና ድሕሪት ተሪፍና ኣለና ማለት እዩ ድሕሪት ምትራፍ ድማ ሓደጋ ብርእሲ ምዃኑ ጉዳያት ከየርከብካዮም መኣዝኖም ቀይሮም ንኽስዕሩኻ ዕድል ዝህብ ይኸውን ቅድም ዝፈላለዩኻ ዝነበሩ ጉዳያት ኩነታት ምስ ተቐየረ ሎሚ ዘይፈላለዩኻ ክኾኑ ይኽእሉ ኣብ እዋኑ ዘሰማምዑኻ ዝነበሩ ሓሳባት ከዓ ሎሚ ዘየሰማምዑኻ ናይ ምዃኖም ኣጋጣሚ ኣሎ ከምኡ ስለ ዝኾነ ድማ ኣብ ደንበ ተቃውሞና እዚ ጉዳይ እዚ ግቡእን ሓላፍነታውን ግንዛቤ ከም ዘይረኸበ ንዕዘቦ ዘለና እዩ ካብ ቀንዲ ጸገማትና ሓደ እዚ ምዃኑ እውን ዝከሓድ ኣይኮነን ኣብ ብዙሕ ኣጋጣሚታት ዝርአ ዘሎ ኣብ ክንዲ ንቕድሚት ንድሕሪት እናጠመትካ ዝፈላለየካ ዝነበረ ሕሉፍ ተመክሮ ምጽሕታር ናይ ዝመርኣያ እዩ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ካብዚ ንድሕሪት ምጥማት ወፂእና ንቕድሚት እንተዘያቋሚትና ንሓድሽ ብድሆታት ሓድሽ ኣተሓሕዛ ኸነምጽእ ከም ዘይንኽእል ብምርዳእ እዩ ንተጻባኢ ድሕረ ባይታታት ገድሊ ኤርትራ ሰጊሩ ብሓባር ንቕድሚት ንምምዕዳውን ንምስጓምን ዘኽእል ተባዕ ምርጫ ዝወሰደ እዚ ስጉምቲ ብመትከል ደረጃ ቕኑዕን መተካእታት ዘይብሉን ምዃኑ ይኣምን ምኽንያቱ መምስ ድሕረ ባይታና ንነብረለን ካብ ሓደ ንላዕሊ ኤርትራታት ስለ ዘይብልና ነዚ ተመክሮ ካልኦት ፖለቲካዊ ወገናት እውን ክስዕብዎ እምነቱ እዩ እዚ ስጉምቲ መርኣያ ወሳኒ ኣድላይነት
ንሓድሽ ብድሆ ሓድሽ ኣገጣጥማ ምርካብ ከኣዩ ዕዉት ዝኸውን ግና ስለ ዝተሓንጸጸ ዘይኮነስ ንድሕሪት ዘይምለስ ሕድገትን ተወፋይነትን ከሰንዮን ከሎ እዩ ብዛዕባ ደንበ ተቃውሞ ኤርትራ ብፍላይ ከዓ ብዛዕባ ድኽመቱ ክንዛረብ ከለና ቅድሚት ዝስራዕ ብሓባር ክሰርሕ ዘይምኽኣሉ እዩ እዚ ድኽመት እዚ ንተቃወምቲ ሓይልታት ኤርትራ ብኻልኦት ዝንገሮን ካብ ካልኦት ዝመሃሮን ዘይኮነስ ነፍስ ወከፍ ኣባል ውድብ ኮነ ምንቅስቓስ ክምድርን ክጽሕፍን እንከሎ ዝተቐበሎ ሓቂ እዩ መደረን ጽሑፍን ኮይኑ ምትራፉ ድማዩ ዓወት ክኸውን ዘይከኣለ ዘሎ ብኻልእ ኣዘራርባ እዚ ደንበ ተቃውሞ ንሓደስቲ ብድሆታት ኣብ ክንዲ ብሓድሽ ኣገባብ ዝገጥሞም በቲ ዝኣረገን ዘይሰርሕን ቅርሕንቲ ብዝተመልአን ቀጥዕታት ክሕዞም ከም ዝጸንሐ ዘመልክት እዩ ካብዚ ሓሊፉ ካብ ድሑራት ተሓሳስባ ወፂእና ንናይ ውልቂ ኮነ እኩብ ሓሳብካ ናይ ምግላጽ መሰል ንቃለስ ኣለና እናበልና መሰሎም ንዝተጠቕሙ ወገናት ኣብ ክንዲ ምትብባዕ ክንወቅስን ክንከስስን ህርድግ ካብ ምባል ክወፅእ ይድለ እዚ ተወሳኺ ንካልእ ሓድሽ ብድሆ ሓድሽ ናይ ኣገጣጥማ ሜላ ከተቕርብ ናይ ዘይምብቃዕ ኣብነት እዩ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ሓደ እዋን ኣብ መጋባእያ ተወከልቲ ኤውሮጳዊ ሕብረት ኣብ ጉዳይ ኤርትራን ንደንበ ተቃውሞን ብሓፈሻ ይሕግዝ እዩ ዝበሎ ሓሳብ ብምቕራቡ ጥራይ በቲ ንሱ ሓይሎም ንሳቶም ድማ ሓይሉ ክኾኑ ዝነበሮም ወገናት ዘጋጠሞ ውግዘት ከም ኣብነት ክጥቀስ ዝከኣል እዩ እቲ ኣገባብ ብቕንዕና ትሕዝትኡ መሚኻ ንኹሉ ተቓላሳይ ከገልግል ብዝኽእል መገዲ ስለ ዘይተረኣየ ድማ ዲፕሎማስያዊ ክፍተት ኣስዒቡ ክሳብ ሎሚ ክንመልኦ ዘይከኣልና ሃጓፍ ከዓ ፈጢሩ እዚ ከም ኣብነት እንጠቕሶ ዘለና እዩ እምበር ከምኡ ዝኣመሰሉ ጉዳያት ብዙሓት ዘምለጡና ምህላዎም ዝዝንጋዕ ኣይኮነን ንመጻኢ ንሓድሽ ብድሆ ሓድሽ ኣገጣጥማ ናይ ምርካብ ባህሊ ሰዊዱ መምሃሪ ክኸውን ከዓ ተስፋ ንገብር ዝኸበርኩም ሰማዕትና ናይሎም መደብና ኣብዚ ዛዚምና ኣለና ዝመጽእ ሐሙስ ብኻልእ መደብ ክሳብ ንረኸብ ደሓንቀኒዩ እናበልና ብዛ ትስዕብ ሙዚቃ ንሰናበተኩም ሰናይ ቀናይ تحوى ويفنا نمامو عينات نفاس نفاس نفاس
كتموي تبرهر ورمايلي وقت بحلنا توحالي سرح تغيه صنعت للي حدر لنا حدري عين فرالي عين فرالي عين فرالي عين فرالي عين فرالي زلاينا فرالي زلاينا عين فرالي عين تعشون ما كتعمود ما تحشون يا حد النثنا عين قورا رشود ما كتعموي ما تحشون وزبي بأوراجا عيت فرالي عسلامي كستانا يخايت بلو عادنا كلية كم تفتو مفر العيدة بمسرته تايامتو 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 سلازي عبزابت كلنا يرترا نمبر كوينا خم حدا سترا لقو عدي حدرا حدر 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 عين فلان عين تعشون ما كتعمون ما تحشون يا حد النثنا عين قورا رشود ما كتعموي ما تحشون سيقا سوء لمن جمنو الرئينا زمن الأحوى زمن قصانت سفنو سلازي يوم لما تقالي سوم جغانو تسوي أوم سكينو هجانا زخونو مريتك وبحولنا سلمى تقليهم كم شمعة بخيفهم أنا خبرهم عين فلالي مو بكل عادي حدا أكل قوينا نغفم عندي سيقا سوء لمن جمنو الرئينا زمن الأحوى زمن قصانت سفنو سلازي يوم لما تقالي سوم جغانو تسوي أوم سكينو هجانا زخونو مريتك وبحولنا سلمى تقليهم كم شمعة بخيفهم أنا خبرهم عين فلالي وعليف قبيلة حالتي عيرتها كبسة مسبولة عين فلالي بحيمانوتي ناي ولدو قويو